Bonjour tout le monde, واش راكم؟ J'espère que nous ملاح. اليوم un plat هايل, vous m'en direz des nouvelles. Très bon, fusionnez le plat تاع vol au vent مع les choux salés. Vous allez voir, c'est très bon. En plus, c'est idéal pour surprendre vos invités ou le goût, un goût délicieux sur un plat gastronomique. Vous allez voir. Alors, nous نبداو directement dans une marmite. نديرو un filet d'huile d'olive, نزيدو حبة بصل, je l'ai râpé هنايا. ومن بعد فلفل كحل, gingembre, ملح و 2 feuilles de laurier. رند. ومن بعد البولي زيدوا على حسب واش عندكم, ماشي لازم من غروس كونتيتي. انا درت ميم با ان دومي بلون دو بولي كوبي اون كوب. ومن بعد نزيدوا لي كاروت, انا درت 4 كاروت كبار قطعتهم اون رونديل. ومن بعد هنا نزيدو اون كويير سوب دو فارين. هنا عندكم دو شوا, تحبوا لا فارين ديروها دوكا سيت ايتاب او سينو ديروها مع الاخر تعقد لكم اكثر لا صوص. وبعد مور كي تقلاونا بيان كوم يلفو لي انغريديون, مرقوا ب 1 لتر دو. وبعد نغلقوا عليه ونخلوه يطيب بالعقل بوندون 20 مينوت. 20 مينوت ابخي هنايا نزيدو 500 غرام دوليف, زيتون خضر دي نوايوتي بيان سور. انا زيتون جو لو ديسال با باسكو يروح له كاع الغو تاعو, نشلو بليزيور فوا في الماء. كي ندير لا صوص تاعي جو سال با ترو الزيتون يفون سالي انكور لا صوص. نزيدو اون كويير سوب دو موتارد. vous allez voir, ça relève le goût, c'est très bon. فوالا نزيدو نغلقوا عليه ونخلوه يطيب 20 مينوت. دوكا on va attaquer la recette تاع لي شو. هنا dans une casserole نديرو 250 غرام دو, نحطوه يغلي. نزيدو له 80 غرام دو بور, نديرو الملح شويه لي فين زير باسكو راح نديروه سالي, ونخلو لو تو يغلي. كي لو ميلونج هذا يولي يغلي نزيدو 125 غرام دو فارين اور دو فو. وبعد نبداو نخلطوه فوق نار بوندون 4 à 5 minutes. هنا pour faire évaporer le mal في لا بات. وقتاش تعرفوا بلي خلاص كي تشوفوا بلي لا بات elle se décolle من لي باروا تاع لا كاسرول. فوالا من بعد هنا اون ريزيرف دون ان ريسيبيون باش تبرد شويه لا بريباراسيون. خلطوا شويه نبردوها ومن بعد نزيدو لي زو. هنا اذا عندكم لي زو كبار ديروا 3, واذا لي زو صغار نديروا 4. انا لي زو كانوا صغار. الوغ لي زو متخلطوهمش دان كوا. انا ومن بعد خلاص لا بات شو تاعنا واجده. انا بور ما سي لا بات لا بلو سامبل لي تكزيستي, سي نعجز كاع عليها, سهله بزاف. qu'est-ce qu'on fait, on la réserve une poche à douille. ومن بعد تيك هنا نجيبو ان بلا يروح للفوغ فيه بابي سولفوريزي من الفوق, et à l'aide de la poche à douille on fait des petits ronds comme les macarons. Il faut aplatir le dessus تاع les choux un peu d'eau. En même temps سقموهم باش يولوا ليس. Et voilà, من بعد هنايا on va enfourner pendant une demi-heure dans un four يكون déjà préchauffé à 180 degrés. Alors pour la farce تاع les choux هنا dans une casserole نديرو شويه زبده, نديرو 200 غرام de champignons, نزيدو لهم فلفل كحل, une gousse d'ail, شويه ملح ولين. وبعد هنا نزيدو 100 غرام de crème fraîche épaisse ولا ليكيد معليش. ومن بعد هنا فرماج اللي عندكم, تقدروا ديروا فرماج فوندو, تقدروا ديروا شيدار, غرويير, غودا اللي عندكم. ومن بعد مع الاخر نديروا شويه معدنوس. ومن بعد hors du feu واش تزيدوا لا بريباراسيون تاعكم باسكو pour donner un peu plus de fraîcheur. انا زدت 2 cuillères à soupe de fromage frais sur le petit suisse. Là ça va donner un peu de fraîcheur la préparation تاعكم. ومن بعد هنا دوكا واش كون في, on garnit les choux تاعنا. Voilà.
بعد خلاص كملنا كلش. دوكا نحطوا لا صوص في ان بلا. نتوما تحبوا تخلوهم بخصيه وما يتشمخوش ولا تحبوا تشمخوهم بلا صوص كيما حبيتوا. لي دو dans les deux cas يجا هايل لان j'ai goûté بلا صوص و j'ai goûté زدتهم من الفوق. وقلت لكم c'est une bonne recette pour surprendre vos invités. Et voilà, j'espère عجبتكم la vidéo, عجبتكم l'idée هذه que je viens de vous proposer. نقول لكم نتلاقاو في les commentaires, نتلاقاو dans une autre vidéo. N'oubliez pas de mettre un petit like إذا عجبتكم la vidéo. نقول لكم au revoir les amis.